Bonjour, dans cet exercice, on va faire une application des ondes ultrasonores pour le national 2014 Sciences Maths. La situation est là, donc on a une sonde d'ondes ultrasonores plongée dans un milieu de propagation qui est l'eau, d'accord, et elles ont utilisé une surface réfléchissante P. هاد l'onde هادي فاش غتمشي هاد la distance هادي غترجع توقع عليها une réflexion, d'accord. Alors l'objectif de l'exercice هو la détermination de l'épaisseur E de la plaque de plexiglas. هاد la plaque هادي كتميز deux extrémités, la première extrémité A et la deuxième extrémité B. Ils ont donné aussi la distance entre la sonde d'onde ultrasonore et la surface réfléchissante P et la distance grand D, d'accord. Alors, les données aussi, je vous montre TR. C'est quoi TR dans les données de l'exercice? TR est la durée mise par l'onde ultrasonore pour parcourir la distance D aller et retour. يعني الوقت اللي استغرقته هاد l'onde هادي باش توصل حتى لعند لا بلاك ريفليكسيسونت بي وترجع، داكوغ. هاد الوقت اللي استغرقته هو تي ار. مي قبل ما نغمرو لا بلاك دو بليكسيغلاس، يعني فاش كنعدي في الاول ميليو دو بروباكسيون هو غير لو بوحدو، حيد هاد لا بلاك هادي كان غير لو، رسلت هاد لوند هادي ضربات في لا سورفاس ريفليكسيسونت بي ورجعات، يعني مشات لا ديستونس دي الي اي روتور. هاد لا ديستونس غران دي، داكوغ. لو طون اللي استغرقته هو تي ار. عطاونا اوسي في لي دوني هاد لا فيغور 3 شنو عندنا فيها. دونك ابري في لا دوزيام سيتوياسيون غمروا لا بلاك دو بليكسيغلاس، داكوغ. اي دونك اوتوماتيكمون حنا كنعرفوا بلي لا فيتيس دو بروباغاسيون دي زوند ميكانيك دونك ديبون دو ميليو دو بروباغاسيون. يعني فاش غندير البليكسيغلاس هي ماشي فاش كان غير لو بوحدو، داكوغ. هنا لوند غتستغرق وقت اخر، داكوغ، اللي هو رمزنا له تي بريم ار. يعني تما كان عندنا تي ار، مانتونون سي تي بريم ار. تي ار هو لا دوري ميز بار لوند بور parcourir la surface D aller et retour dans le milieu اللي هو l'eau، و تي بريم ار dans l'eau et le plexiglas من بعد ما غمرنا la plaque de plexiglas. C'est quoi TA et TB? TA est la durée nécessaire pour que l'onde arrive à la première extrémité de la plaque de plexiglas اللي هي A et qu'il revient aussi، يعني فاش توقع لها réflexion من la première extrémité اللي هي A. و TB de même فاش توقع لا دوزيام توصل l'onde la deuxième extrémité ديال la plaque اللي هي B غتضرب في هاد l'extrémité وغترجع. الوقت اللي استغرقته هو TB. دونك هاد TA و TB هما les instants correspondant لهاد لي دوز اكستريميتي A et B ديال لا بلاك دو بليكسيغلاس. يعني هاد الاكزرسيس هذا كيعتمد على لو برينسيپ ديال لا ريفليكسيون ديال لي زوند. يعني شوفوا معايا هاد لا سوند دوند التراسونور من غترسل ليا واحد لوند غتضرب في الاول في هاد البروميير اوبستاكل اللي هو لا بروميير اكستريميتي ديال لا بلاك دو بليكسيغلاس وغتنعكس. لو طون اللي استغرقاتو باش ترجع لعندي انايا هو تي ا. ابري اون بارتي غترجع، l'autre partie غتمشي تكمل لا بروباغاسيون ديالها، داكوغ. l'autre partie اللي غتكمل لا بروباغاسيون غتضرب عاود في هاد لا دوزيام اكستريميتي بي. اوتوماتيكمون توقع لها ريفليكسيون. لو طون اللي استغرقاتو باش مشات عاد رجعات في هاد لا ريفليكسيون هادي هو لو طون تي بي اللي شفنا في لا كورب. ابري هاد لا بارتي قلنا اللي كتكمل لا بروباغاسيون ديالها جوسكا هاد لا سورفاس ريفليكسيسونت بي. هنا كتقطع هاد لا ديستونس غران دي كلها هي وغترجع. يعني هاد لوند اللي كنرسل من لا سوند دوند التراسونور اون بارتي منها كتوقع لها ريفليكسيون، اون بارتي كتكمل لا بروباغاسيون ديالها في لو ميليو دو بروباغاسيون. دونك نبداو لا بروميير كيسيون. لا بروميير كيسيون en l'absence de la plaque de plexiglas. قبل ما نغمرو هاد لا بلاك هادي، داكوغ، في الفلو on obtient la figure 2 اللي شفنا فيها هاد تي بي هادي، داكوغ، تي ار. Alors طلبوا منا نلقاو هاد لا فورمول تي ار est égal à 2 fois grand D sur V. V هي la vitesse de propagation ديال l'onde ultrasonore dans l'eau, d'accord. Alors première question. Premièrement, c'est quoi la vitesse de propagation d'une onde ultrasonore? C'est la distance parcourue par l'onde divisée par delta T. هذه la définition ديال الفيتيس. خاصنا نعرف انا في السيتوياسيون اللي عندي شنو هي لا ديستونس اللي قطعتها لوند وفي شحال ديال الوقت. دابا حنا هضرين غير على لو فاش مازال ما درناش لا بلاك دو بليكسيغلاس. دونك نرجعوا لو شيما اللي عندنا. قلنا هاد لوند هادي دابا تخيلوا ما كايناش هاد لا بلاك دو بليكسيغلاس، كاينه غير لا سوند وسط من لو، داكوغ، و اون فاس ليها اون سورفاس ريفليكسيسونت. لا ديستونس بيناتهم هي دي. هاد لوند هادي غتضرب حتى عند لا سورفاس ريفليكسيسونت عاد تنعكس، يعني غتمشي لا ديستونس دي الي اي روتور. دونك لا ديستونس اللي قطعتها لوند هنايا هي لو دوبل ديال دي.
شحال الوقت دارت قلنا هاد لي فيغور اللي عطاونا ديال لوسيلوغرام كان فيهم لو طون مي بار لاند بور شاك اوبستاكل داكوغ دونك بالنسبه لينا حنايا باش توصل حتى لا سورفاس ريفليشيسونت وترجع لو طون اللي استغرقاتو هو اللي كاين في لا فيغور 2 اللي هو رمزوا ليه بالتي ار لو طون دو ريفليكسيون دونك سور تي ار بمعنى TR égale 2D sur V. يعني هنا اعتمدنا على le principe de réflexion des ondes. D'accord? Et donc TR c'est 2D sur V. D هي la distance اللي كاينه ما بين la source d'onde اللي هي la sonde et la plaque réfléchissante ولا la surface réfléchissante و V هي la vitesse de propagation ديال هاد l'onde هذه ultrasonore dans l'eau. D'accord? Alors, passons à la deuxième question. En présence maintenant de la plaque de plexiglas, la plaque de plexiglas, on obtient le oscillogramme de la figure 3. Les filles T', R, TA ou TB. Alors, TA et TB sont les instants des extrémités de la plaque, etc. Alors, la question de 1, dans quel milieu ou le plexiglas? La vitesse de propagation de l'onde est la plus grande. Justifiez la réponse. Donc, la question de 1. بغينا نشوفوا فين كاينه لا فيتيس دو بروباغاسيون كبيره اكثر بالنسبه للو رمزوا ليها بفي وبالنسبه للبلكسيغلاس رمزوا لها بفي بريم بويسكو كتبدل حنا قلنا لا فيتيس دو بروباغاسيون ديبون دو ميليو دو بروباغاسيون واخا لا سورس نفسها ولكن لا فيتيس دو بروباغاسيون بيان سور elle va dépendre du milieu de propagation. Alors les données اللي عطاونا هما تي بريم ار اي تي ار يعني شحال الوقت دارت هاد لوند باش تمشي وترجع في لو بوحدو اللي هي تي ار وشحال الوقت دارت هاد لوند هادي من بعد ما غمرنا هاد لا بلاك دو بلكسيغلاس اللي هو تي بريم ار يعني اول حاجه خصك دير تجبدنا تي ار تي بريم ار. الوغ تي ار ايغال شوفوا معايا كوا ايغال تي ار دونك 1 2 3 4 5 6 7 دونك 7 ديفيزيون عطاونا لا سنسيبيليتي اسمها هي 20 فوا ال 20 اللي هي 140 ميكرو سكوند. هذا الوقت اللي دارتو هاد لوند باش تمشي وترجع ليا قبل ما نغمر لا بلاك. الوغ تي بريم ار من بعد ما درنا لا بلاك من بعد ما غمرنا لا بلاك دو بلكسيغلاس 1 2 3 4 5 5,8 فوا 20 اللي هي 116 ميكرو سكوند. دونك تي بريم ار يعني فاش درنا البلكسيغلاس دغيا مشات ورجعت 116 ميكرو سكوند ولكن فاش كان غير لو بوحدو 140 ميكرو سكوند. اي دونك شكون هي اللي مشات بالزربه؟ دونك سي دون لو بلكسيغلاس. حنا عارفين اصلا باللي V égale en général D sur T. يعني la vitesse elle est inversement proportionnelle avec le temps. Et puisque لقينا حنايا TR supérieur à T prime R, donc V غتكون inférieur à V prime. V prime هي la vitesse de propagation dans le plexiglas و V هي dans l'eau. بمعنى la vitesse de propagation de l'onde ultrasonore dans l'eau est inférieure à celle dans le plexiglas. Déjà عندنا هاد l'information هادي à l'avance on connaît bien les ondes mécaniques ils se propagent avec une vitesse très grande avec une vitesse très grande si le milieu est plus dense. يعني la vitesse augmente avec la densité. D'accord? Et donc هنايا on peut noter cette remarque que la vitesse de propagation augmente avec la densité. Bien sûr, je parle des ondes mécaniques. L'onde ultrasonore, c'est une onde liée mécanique. Donc, elle préfère la matière déjà. C'est ça la différence entre une onde mécanique et une onde lumineuse. D'accord? Alors, on passe à la question suivante. La question de 2, exprimez T' R en fonction de D, E, V et V'. Donc, on cherche T' R. À quoi est égale son expression? D'accord? Alors, je vais la situation اللي عندنا. من بعد ما غمرنا bien sûr la plaque de plexiglas, بغينا نشوفوا دابا T' R en fonction de D et V, اللي هي la vitesse de propagation dans l'eau. V' la vitesse de propagation dans le plexiglas et E l'épaisseur de cette plaque de plexiglas. D'accord? نقدروا نقولوا بلي هاد لو طون
دونك هاد لو طون دو ريفليكسيون من بعد ما كانت عندنا لا بلاك دو بلكسيغلاس دونك غيساوي لنا لا سوم ديال لو طون اللي غتستغرقوا هاد لوند هادي فلو نقدر نسميه تي او اي لو طون اللي غتستغرقوا هاد لوند هادي فاش غتكون عندها في بلكسيغلاس داكوغ تي او c'est le temps mis par l'onde pour parcourir l'eau et TP ou le temps mis par l'onde pour parcourir le plexiglas. D'accord? Alors, on va chercher TE et TP pour déduire T'R. Donc, cherchons TE. C'est quoi la vitesse de propagation de l'onde dans l'eau? Je vous mets cette situation. La vitesse de propagation de l'onde ultrasonore dans l'eau. Quand je fais la distance de l'eau, la distance D là, sauf E. Donc, D moins E. Ou aller et retour. Et fois 2. Donc D moins E fois 2. الوقت اللي دارت هو اللي سميتو تي او. يعني ممكن نستنتج تي او يعني الوقت اللي استغرقته هاد لوند هادي فاش كانت غادا غير فلو هو 2 دي موان او سور في اللي هي لا بروباغاسيون ديال لوند دون لو. دو ميم غنشوف تي بي غنشوف في بريم قلنا بالنسبه لا فيتيس بروباغاسيون دون لو بلكسيغلاس هي اللي نرمزو لها في ليكزارسيس بفي بريم. شوف لا فيتيس بروباغاسيون ديال لوند التراسيون دون لو بلكسيغلاس غنشوف لا ديستانس اللي قطعتها وفي شحال الوقت. الوغ شحال الديستانس اللي قطعت ليا هاد لوند هادي في البلكسيغلاس انا غرسلها من لا سوند بارتو كاين لو صوف هنايا اللي كاين البلكسيغلاس او يعني في الالي غضرب لا ديستانس او في الروتور il va redoubler او يعني دونك لا ديستانس باركوري بار لوند هنايا في البلكسيغلاس هي لو دوبل ديال ليبيسور اللي كنقلبوا عليها اللي هي او دونك 2 فوا او. دابا شحال لو طون اللي غادير باش بور باركورير هاد ديستانس دو او هي اللي سميتها تي بي سور تي بي. Donc, TP, il y a donc 2 fois E sur V'. D'accord? On va bien sûr les deux pour déduire TR. Et donc, TR ou la T'R égale 2 fois D moins E sur V plus 2E sur V'. Il y a l'expression donc de T'R en fonction de D, E, V, la vitesse de propagation de l'onde ultrasonore dans l'eau, et V', la vitesse de propagation de cette onde ultrasonore dans le plexiglas. Alors, passons à la question 2.3, qui est l'objectif de cet exercice, qui est donc l'épaisseur E. Alors, trouvez l'expression de l'épaisseur E en fonction de V, la vitesse de propagation de l'onde dans l'eau, TR, le temps mis pour parcourir la distance grand D dans l'absence de la plaque de plexiglas, et T'R en présence de la plaque, et TA et TB les instants de rencontre donc de la plaque, de la première extrémité A de la plaque ainsi que la deuxième. Alors, et on va calculer l'épaisseur E, et on vous donne seulement la vitesse de propagation de l'onde ultrasonore dans l'eau. D'accord? Et donc, déjà, on a trouvé que T'R, d'après la question précédente, c'est 2 fois D moins E sur V, plus 2 fois E sur V'. On va simplifier 2 fois D sur V, moins 2E sur V, plus 2 fois E sur V'. Alors, 2 fois D sur V. Déjà, on a trouvé dans la question précédente que TR est égal 2 fois D sur V. يعني لو طون اللي استغرقته هاد لوند باش تمشي ليا حتى لا بلاك ريفليشيسونت وترجع دونك كان هو تي ار ولا ديستانس اللي قطعتها هي 2 دي بلا فيتيس دو بروباغاسيون دون لو دونك 2 دي سور في هي تي ار. اون فا رومبلاسي 2 دي سور في بار تي ار موان هنايا لو ميليو دو بروباغاسيون هو لو بلكسيغلاس ولا فيتيس دو بروباغاسيون هي لو دونك ميمكنش نعرف اكوا تيغال سيت انستون دونك غنخليها 2 فوا او سور في. داكوغ من هنا غنجبدوا ليبيسور اللي هي بلس هنا لا ديستانس اللي تقطعت ليا هي ليبيسور الي اي روتور في لو ميليو دو بروباغاسيون اللي هو في بريم يعني هاد لانستون هي شنو هي تي بي موان تي ا. داكوغ شوفوا معايا هنايا لا بلاك قلنا عند دوك اكستريميتي ا اي بي لو طون باش هاد لوند هادي توصل حتى لعند ا وترجع توقع عليها ريفليكسيون هو تي ا وباش توصل حتى ليكستريميتي بي وترجع توقع عليها ريفليكسيون هو تي بي يعني باش باركورينا هاد لا ديستانس او لو دوبل ديالها الي اي روتور دونك هي تي بي موان تي ا دونك جو بو رومبلاسي 2 او سور في بريم بار تي بي موان تي ا. ديجا قلنا هادو عندي في لي دوني داكوغ اي دونك سي تي بريم ار اي اون فا تيري 2 او sur V égale, je vais t'apprendre T prime R هنايا donc TR moins T prime R plus TB moins TA. d'accord ونجبد لها نكون اللي عندي اللي هو ال E
Donc, V sur 2 facteur TR moins T'R plus TB moins TA. D'accord? Et on va faire l'application numérique. Donc, l'épaisseur de cette plaque de plexiglas égale la vitesse à déjà. Donc, c'est 1,42 10 à la puissance 3 divisé par 2. Donc, TR, 140, moins T'R, il y a 116, plus TB ou TA, je donne la courbe. Donc, بالنسبة TB, on est 1, 2, 3,4 fois 20, donc 68, plus TA, on est 1, 2, 3 fois le 20, il y a 60, bien sûr, moins. Et tu coules le micro, donc 10 à la puissance moins 6. D'accord? Et on va calculer donc l'épaisseur. On va trouver donc 2,27, 10 moins 2 mètres, il y a 2,27 centimètres. Et voilà comme application des ondes ultrasonores. Et en se basant sur le principe de la réflexion des ondes ultrasonores pour déterminer l'épaisseur, c'est dans ce cas d'une plaque de plexiglas.